السلام علیکم سنگت، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ اڄ میں ویندا پیاں یارو کھوسہ، تساں دوستاں کوں ماحول ݙکھلیساں، اگر چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور لائک۔ السلام علیکم، کوٹ مبارک پہنچ چکے ہیں۔ کنے اڳتے دا سفر ٻہوں سارا لاتھے۔ کوئی کریندے ولا تہاکوں کوٹ مبارک the area ݙکھلیندا کوئی دے۔ اے ہا علاقہ کوٹ مبارک دا، جیڑھا تہاکوں میں ݙکھائے۔ ہݨ ڄلدے پئے انشاءاللہ یارو، اتھاں منڈی لڳی تے تہاکوں منڈی وی ݙکھیسوں، تھوڑا ماحول وی ݙیکھسوں۔ بندہ ہا جیندا پٹرول مک ڳئے، ایکوں پٹرول پوا ݙتے سے۔ ایندے واسطے ہݨ انشاءاللہ ڄلدے پئے اپݨے سفر تے۔ اتھاں ملاقات کریسوں، اتھاں ماحول دی چس چیسوں۔